अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुह। सूरह मुमिन का 8वां को शुरू करना हमने। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलम तरा इलल्लज़ीना युजादिलूना फी आयातिल्लाह अन्ना युसरफून الذين كذبوا بالكتاب وبما أرسلنا به رسلنا فسوف يعلمون إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون في الحميم ثم في النار يسجرون ثم قيل لهم أينما كنتم تشركون من دون الله قالوا ضلوا عنا بل لم نكن ندعو من قبل شيئا كذلك يضل الله الكافرين ذلكم بما كنتم تفرحون في الأرض بغير الحق وبما كنتم تمرحون ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين فاصبر إن وعد الله حق فإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإلينا يرجعون ولقد أرسلنا رسلا من قبلك منهم من قصصنا عليك ومنهم من لم ये नून साकिन हो जाएगा। इस मीम ने इस्लाम के साथ मैच करना है। वमिनहुम मल्लम नकुस अलैक
عليك وما كان وما كان لرسول لرسول أن يأتي أن يأتي بآية بآية إلا بإذن الله إلا بإذن الله فإذا جاء فإذا جاء أمر الله أمر الله قضي قضي بالحق بالحق وخسر وخسر هنالك المبطلون هنالك المبتلون